بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم. سبحان الله سبحان الله سبحان عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين حريص عليكم بالمؤمنين سبحان الله سبحان الله سبحان الله. عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله سبحان الله سبحان حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا سبحان الله. क्या बात क्या
बहुत खूब जनाब, बहुत खूब। فإن تولوا فقل حسبي सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله فإن تولوا فقل حسبي الله فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو सुभान अल्लाह, क्या عليه توكلت وهو رب العرش العظيم सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم सुभान अल्लाह, إذا جاء نصر الله والفتح सुभान अल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। ورأيت الناس يدخلون إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون सुभान अल्लाह, सुभान अल्लाह, हक ورأيت الناس يدخلون في دين الله أفواجا في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا
صدق الله